ماسي سيٺياڻي، چلڪڻي ڪٿي آ؟ مون کي ڪهڙي خبر، مان چوڪيدار آهيان ڇا چلڪڻيء جي؟ ڇو؟ ان سان ڪاوڙي آهين ڇا؟ ها، چلڪڻي منهنجي حسن تي سڙي ٿي. منهنجي ان سان ڪٽي آ. ڇو؟ تنهنجي ڦٽي آ، جو تو چلڪڻي سان ڪئي ڪٽي آ. ڏس، مون کي سڃاڻ مان ڪير آهيان. اڙي ڇورا مار پوي قادو، ڇو آيو آهين هتي؟ واهه پٽڙي سيٺياڻي واهه تنهنجو سڃاڻڻ. مان پنهنجي مڱ ڏي آيو آهيان. اڙ باهه لڳئي زبان سڙئي، مان تنهنجي مڱ ڪيئن ٿيس؟ ماسي سيٺياڻي، ويسر جو مرض اٿئي ڇا؟ تو چلڪڻي مون کي مڱائي ڏني. اچئي ٿو ياد يا مٿي واريون مڪون هڻين؟ قهر پيا، ڳالهائين ڇا ٿو؟ هي منهنجو مٿو آ، ڪو هنداڻو ڪونهي ته تون مڪ هڻي پيهي رکندين. ڀلا ڪجهه ياد آئي؟ ها ها، آيو ياد. پر ڳالهه ٻڌ ڪن کولي. جيسين تائين چار ڏوڪڙ هيئي، تيسين تائين تون اسان جو مٽ هئين. سڃي سر کي اسان ڇا ڪنداسين؟ ته پوء ٺيڪ آ، مان به اڄ پسٽل کڻي آيو آهيان، توهان کي ماري مڃائيندس. ڪري ڇا ٿو پيو؟ ها؟ او او تلڪڻي! او ڇوري! هي مارو ڪيو ڪو آهي پاڙي اوڙي ۾ هي مان کي مارڻ آيو آ. اڙي قهر پئسي قادو مون کي مارڻ آيو آ ري والو ڀرون کڻي. قادن! تو منهنجي ماء تي هٿيار سڌو ڪيو، توکي شرم نه آئي؟ تو پئسا ڏنا ها نه، تڏهن ئي منهنجو توسان عشق هو. ڏوڪڙ ختم، عشق ختم. مان ٿي چوانء وڃ هتان، هل نڪر. اڄ ته مان وڃان ٿو، پر اهو ضرور ياد رکجانء ته هڪ نه هڪ ڏينهن توکي مان پنهنجو بڻائيندس. وڏو آيو آ ياد رکجانء ڪل توکي ضرور مڃائيندس. اما ماڻهو آهين جنريٽر پوري ٿي پئي هلين اڃا ڪر ڪٽي ڪر. او امڙ امڙ مان سان ٻڌي ڪر تڪڙ ڪر هيء اڪي هيء ٻڌ ٻڌي ڪر مون سان جلدي ڪر وري مان نه توسان ڪٽي ڪندس. ڇو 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 مان توسان ايترو جلدي ٻڌي ڪيان. او امڙي آڱر چري ماڻهو چٽ مئي ماري اهڙو مون کي ڊيڄاريو هيانء ۾ سور پئجي ويو. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.